جان سرائیکی۔ میݙی جند تے جان سرائیکی، ماکھی وانگ زبان سرائیکی۔ جیویں سجدے چندر تارے، روہی تھل دامان سرائیکی۔ ماں ٻولی کوں جڳ تے روشن کیتے، جیوے عطا اللہ خان سرائیکی۔ دنیا تے اپݨا ہک مقام رکھیندے، میݙا ہیرو خان عمران سرائیکی۔ بھانویں بکھ تس وچ ہوون، پر دل دے ہن سلطان سرائیکی۔ میݙے ملک دی ہر ہک ٻولی سوہݨی، پر میݙا تاں ہے ایمان سرائیکی۔ میݙے ملک دا ہر ہک شہر سوہݨا، میانوالی، لیہ تے ملتان سرائیکی۔ جی، ہک ݙوہڑا سب دوستاں دی نذر۔ میں پھل گلاب توں نازک ہاں، میکوں کنڈیاں تے ٹروا نہیں۔ میں پھل گلاب توں نازک ہاں، میکوں کنڈیاں تے ٹروا نہیں۔ نہیں واقف پیار توں دل میݙا، ایکوں عشق دے راہ تے پا نہیں۔ میکوں اپݨے آپ اچ راہوݨ ݙے، اے ساوے باغ ݙکھا نہیں۔ نمی افق صدمے سہہ سڳدا، میکوں رت دے نیر روا نہیں۔ ہتھوں باز اݙی ویندا، وچھوڑا سڄݨاں دا، لہو جگر دا پی ویندا۔ جی، میکوں فرصت نہیں، تیکوں فرصت نہیں، میکوں یاد کریں۔ میکوں فرصت نہیں، تیکوں یار بھلوں۔ تیکوں فرصت نہیں ساکوں ݙیکھݨ دی، ساکوں فرصت نہیں جو دید ہٹاؤں۔ تیکوں فرصت نہیں ساݙا حال پچھیں، ساکوں فرصت نہیں تیݙی تانگھ مکاؤں۔ نہیں فرصت افق ݙوہیں کولوں، ملے فرصت تاں ول مونجھ لہاؤں۔ جی، ہک ݙوہڑا۔ تیں تے وقت عروج جو آ ڳیا ہے، توں وقت زوال کوں بھل ڳئیں توں۔ کیا بات ہے۔ تیں تے وقت عروج جو آ ڳیا ہے، توں وقت زوال کوں بھل ڳئیں توں۔ کیڑھے حال اچ تیݙی نبھدی ہئی، اس حال کوں بھل ڳئیں توں۔ ہئی ݙکھ سکھ دا بھائیوال تیݙا، اس بھائیوال کوں بھل ڳئیں توں۔ اے سݨ کے افق پاڳل تھی ڳئے ہاں، ساݙے نال گزرے 5 سال کوں بھل ڳئیں توں۔ کیا بات ہے۔ جی، باقی دوستاں دی نذر، جتنی کونسل ہن انہاں واسطے ہک اردو دی نظم پیش کریساں، وت اجازت۔ اے بادِ صبا کر اتنا بھلا، رخ اپنا بھنوا، اس نگر پہ جا، اسے اتنا بتا۔ دیوانہ تیرا کہتا رہا، معصوم شکل تیری آنکھ غزل، تیرے ہونٹ کنول تیری بات اجل، اے سلطانِ وفا تو خود ہی بتا، مجھے تیرے سوا کب چین ملا، کب چین ملا۔ جی اجازت۔